ویورز، ایں سہانے موسم دے اندر اساں ہݨ شکار کوں ٹرے ودے ہیں۔ نویں نمازی پاݨی دا اڄاڑا، یکے چھرے برباد کیتی پئے، نشانہ ہک نہیں لڳدا۔ اے شکار کوں ٹرے ودے ہیں، شکار کیندا ہے؟ کانواں دا۔ ہاں بھائی، کاں مار کے کھاسو، بھائی جان، بھائی جان، کاں مار کے کھاسو۔ کانواں دا شکار ودے کریندے سے۔ ویورز، وسیم دا نشانہ ایݙا بڑا ہے، نشانہ مارݨ پووے، اے بندوق کمبݨ کھڑ ویندی۔ بندوق کیا نہیں کمبدی، کمالا۔ توں کمبدے۔ بندوق 15 کلو دی کوئی وجہ نہیں لڳدا۔ اوئے ݙیکھے وسیم، وسیم اوئے۔ اپݨا ساہ بند کر کے ول نشانہ مار، ول صحیح لڳدی۔ پوویں اپݨا ساہ بند کر، ساہ۔ کیا نام ہے سی؟ اپݨا ساہ بند کر کے ول نشانہ مار، کیا نہ کمبسی۔ وسیم دے نشانے دا انداز چیک کرو، امب دے وچ پہہ کے، امب دے تلے تے نشانہ ودا مریندے، نشانہ کیندا ہے؟ بگ دا۔ مار، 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 نشانہ مار۔ ہاں، تو بگ مار ݙے۔ گھت۔ اے گھن وال۔ اتنا دم میں پہلے پکھی اݙی ویندے۔ نشانے باز نویں نمازی پاݨی دا اڄاڑا، یکے چھرے برباد تھئے وے نے۔ شکار ہی ہک نہیں تھیا۔ تریجھا کڈھے تے اوئے چپالا، اساں ایویں پاگل ہے۔ شکار تے پہلا کیا مرے؟ کوئی نہ، کشا گئے نہیں مری۔ ڈٹھی تلے ہے۔ کو۔ اوہ اݙی ڳئی ہے، آکے او آئی پئی ہے۔ ویور، چھرے یکے برباد تھئے پئے نے، چھرا لوڈ تھیا کھڑے۔ بربادی، بربادی، چھرے دی بربادی۔ چھرے دی بربادی چل۔ چوکے برباد تھی ڳئے۔ ٹھیک ہے، 20-30 تھی ڳئے۔ 20-30 نہ، پنجواں۔ پنجواں چھرا برباد تھیندا پئے۔ ہک شے نہیں مری۔ حلال آوے، حرام آوے، جیڑھا پرندہ آوے، نشانہ ودے کریندے سے، سکدے ودے سے۔ ساری ٹیم پبلک نال ہے پئی۔ جے پبلک نال نہ ہوندی نا۔ ایں پبلک دی وجہ توں شکار بھڄ ویندے۔ پکھی پہلے اݙی بھڄ ویندے۔ اک دھائیں دھائیں۔ اے بندوق ہی گرم تھی ڳئی ہے، چھرے چلا چلا، چلا چلا کے اے چھیواں چھرا پاجدا پئی۔ ہاں، اوکے، اوکے۔ چیک کر، چیک کر۔ چیک کر۔ چیک کر۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے، کشا کوئی دب ݙے۔ دب ݙے، خالی ہوا اچ۔ ہاں، ٹھیک ہے۔ اے نشانہ نعمان دا ہے۔ ٹھیک ہے، چھک چھوڑ۔ اوئے، ڈھیل۔ اے ساری ٹیم ہے، اے شکار صرف ݙیکھݨ والی ٹیم ہے۔